محمد احمد نبی دوزدار چار یارم تابع اولاد علی مذهب حنفی ادارم ملت حضرت خلی خاک پائے غوث الاعظم زیر سائے ہر ولی دست گیرس ینچے از سال سونے ینہتہیں دے سلیم زون گرون دست گیرس ینچے از سال سونے ینہتہیں دے سلیم سر پائن پنن وط راوس گاش وندراس وشینا حال سونی سر پائن پنن وط راوس گاش وندراس وشینا حال سونی دست گیرس ینچے از سال سون ینہتہیں دے سلیم زون حی حی گت کر آس روئے حسین اسبو وار وچینا بلی از دود میونی گت کر آس روئے حسین اسبو وار وچینا بلی از دود میونی دست گیر چون سیرس واقف باز شیر باوان آرگی نامیونی دست گیر ینچے از سال سونے ینہتہیں دے حیم زون گرون دست گیر اس ینچے از سال سون ینہتہیں دے دست گیر معرفت دل میں پرنا کر بڈیش نیر عد ارمان میون دست گیر معرفت دل میں پرنا کر بڈیش نیر عد ارمان میون دست گیر پان اعلان کر موت چھی مریدان امداد ناو میون دست گیر اس ینچے از سال سون ینہتہیں دے سلیم زون وچ پیر اس کیا چھ در بار آنی کھل مانیر بوز فریاد ایمیون آغا ناد لائیان سری چھ دس گیر اس سوز امداد کری دل شاد میونی دست گیر اس ینچے از سال سون ینہتہیں دے
الحمد لله مهمان کرام چ اس برو کن تش